ماشاءالله تمام زبردست آڊينس هيء سي فيسٽيول جي. سي فيسٽيول جو جڏهن مان ٻڌو مان سوچيم ته ڪوٽ پايان ۽ ڪا لوئي به ويڙهي اچان. اهو سي نه يار هي سي فيسٽيول آ معنيٰ سامونڊي ميلو. تڏهن ته مان واسڪوٽي پاتي پوء خبر پئي بعد ۾. ۽ جيڪي هاڻي هي فنڪاره ڳائي وئي تمام وڏي فنڪاره هئي ماشاءالله الله حياتي ڏيس پتاشا جيڪي ڳائي وئي. پتاشا نه نتاشا. نتاشا ماشاءالله چائنيز به سٺو ڳائن ٿا اڄڪلهه. توکي ڪهڙي اينگل کان چائنيز لڳي پاڪستاني آ يار ڪراچي جي آ. پاڪستاني آ ها. ماشاءالله ايتري زبردست فنڪاره ايڏي پياري پر اسان جون ڇو جو چائنا سان ايتري محبت ٿي وئي آ جو اسان جون شڪلون هاڻي انهن سان ملڻ شروع ٿي ويون آهن. ۽ ماشاءالله تمام زبردست نصير سومرو گهڻي دير کان مان ڏسان ٿو بيٺو آ هن کي ڪرسي نٿي ملي شايد. ادا اهو ويٺو آ. ويٺو آ؟ ويٺو آ ماشاءالله. پر لڳي ڇو ٿو مون کي ته بيٺو آ. نه نه ماشاءالله الله حياتي ڏي هن کي مولا سائين. سائين اهو اسان ڏي انبڙيون هاڻي ٿي ويون آهن اهي لاهڻيون آهن هلي ڪري پوء وري ملون ٿا. نصير ڀاء جي لاء ڀرپور تاڙيون وڄايو الله سائين هن کي حياتي ڏي ۽ هي سنڌ جي شناخت آهي. تمام وڏي قد وارو اسان جو نصير سومرو مائٽ آ اسان جو ته بلڪل. ۽ ماشاءالله هن جو تان قد به ڏسو ڊگهو آ هن جو منهن به ڊگهو آ کاڏي ٽئين بٽڻ تائين اچيس ٿي. سڀ سومرا سهڻا آهن. هي پهريون سومرو آهي جيڪو آفريڪن لڳندو آهي مون کي. مان اصل ۾ لوڊ شيڊنگ جي پيدائش آهيان. بلڪل. جي ماشاءالله تمام زبردست آڊينس آهي گهڻو ڪري جيڪي کلن ٿا ويٺا تمام گهڻو آواز اچي ٿو کلڻ جو. اسٽوڊنٽس جيڪي ويٺا آهن مونکي لڳي ٿو اهي سڀ ڪراچي يونيورسٽي جا. واه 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 الله سائين حياتي. تاڙيون وڄايو ٿورو خبر پئي. واه واه ماشاءالله ۽ سڀ ڪنوارا اٿئي. شادي شده ماڻهو صرف مسڪرائن ٿا. بلڪل لڳي ٿو. ۽ امير ماڻهو ظاهر آ ذڪر آسو امير ماڻهو ۽ غريب ماڻهو وڏو فرق هوندو آ. وڏو فرق هوندو آ سائين. جي مون ۾ تو ۾ فرق آ. واه واه هي امير ڏسو جيڪو باهه ۾ سڙي نڪتو آ ڪوئلي جو مهانڊو ٿي ويو آ سو. بابا اميري ڊريس ته پائي آيو آهيان نه. ها بلڪل بلڪل لڳو ٿا توهان. بخشڻ مهراڻويء جو ڪلام آ نه جيڪو. شعر آ ان جو، اسان جا درد صوفي هن، اوهان جا قهر ڪوفي هن، يزيدي وقت ويري آ، سڄي تاريخ ميري آ، مگر پوء به پنهل سائين، فقيري ۾ اميري آ، فقيري ۾ اميري آ. سبحان الله سبحان الله باقاعدي بخشڻ ميراڻوي جو پٽ ٿو لڳين اڄ تون. يار ان جا شعر ڏاڍا زبردست پڙهندو آ هو. بلڪل ڏاڍا هڪڙو شعر پڙهي پيو. کيس چئجو هتان گذر نه ڪري. ائين لڳي ٿو ڄڻ ڪرفيو لڳل آهي هتان گذر نه ڪري. بابا ڇو نه گذر ڪري ڇو؟ بابا شعر چوندو آ نه. کيس چئجو هتان گذر نه ڪري. گٽرن جا ڍڪڻ کليل هن. شعر جو اسٽائيل آ ان جو. کيس چئجو هتان گذر نه ڪري. ڌاڙيل بيٺا هن. ڇو ڇو نه گذر ڪري ڀلي جا گذري وڃي. شعر ته پورو ڪرڻ ڏي نه. ها ها جي. کيس چئجو هتان گذر نه ڪري. شهر جو شهر دربدر نه ڪري، کيس چئجو نئين جواني آ، شام جي پهر تي ائين قهر نه ڪري. آهاهاها هي محبوب آ يا خودڪش بمبار آ. يار تون سمجهه ۾ نٿو اچي وري اميراڻا اسٽائيل آهن اهي. هاء هاء سبحان الله. امير ماڻهو اگر ٻار ڄمندو نه ٻار کي ٻاهر کڻي ايندو سڀني کي ڏيکاريندو هو my son I want see you just like you are doctor you are engineer you are scientist. يعني هو چوندو منهنجي خواهش آهي تون ڊاڪٽر ٿي، انجنيئر ٿي، سائنسدان ٿي. هاء هاء اميراڻا ٻار به اهڙا پيدا ٿيندا آهن جهڙو تون آن. هتي سائين غريب ماري ٿو وڃي. غريب جو ٻار پيدا ٿيندو ٻار کي ٻاهر کڻي آيو پهريان ته کلندو صدقو وڃانس مامن تي ان مامي تي ويو آهي جيڪو اک کان ڪاڻو آهي. ٿورو جيڪو مٿي کان گنجو به آهي ان تي ويو آهي. وڏو ٿي ڪري منهنجو پٽ چوريون ڪندو، ڌاڙا هڻندو، پٿر ڪٽيندو سائين مزدوريون ڪندو ازلي صفا آهي. علي گل به ڄائو هن واري پيء به ائين ئي چيو هو هن جي لاء. امير ماڻهو جا ٻار جيڪي هوندا نه ٿورا وڏا ٿيندا تميز سکندا باقاعدي اگر مهمان گهر ۾ ايندا انهن کي چوندا آنٽي سلام عليڪم انڪل سلام عليڪم اوڪي باء هليا ويندا. اتي سائين غريب مري ويو. غريب جي گهر مهمان آيو معنيٰ ڦاٿو. هاڻي ٻار جيڪو سڄو ڏينهن نه وڻندوس ڪنو اهو اچي ٿو وات کي چٻو ڪري انگل ڪندو ابا رپيو ته ڏي. هن چيو يار مري ويس مهمان جي سامهون هن ته بيعزتي ڪرائي ڇڏي پئسا به ڪونهن کيسي ۾. پٽ هل گهر ڏيانء ٿو. نه ابا مان کي هتي ڏي. هن کي خبر آ ابو هتي ئي ڦاٿل آ. بابا هل گهر هل. نه ابا مان کي هتي ئي ڏي مان کي ڏي نه ته 5 رپيا گهرندومانء. آخر مهمان چيو يار ڏي ڀلا ٻار کي رپيو. هن چيو مهمان پاسو ٿو کڻي. مهمان کي چيس چاچا تون 5 رپيا ڏيندين؟ مهمان ڪڍي ڪري 5 رپيا ڏنا. پيء چيو ته هل ڇورا ڀيڻ کي نه موڪلينجانء معنيٰ هن کي موڪل. امير ماڻهن جا ٻار جڏهن ٻاهر ايندا آهن نه ته اهي چوندا آهن اسان کي برگر کائڻو آهي، اسان کي پيزا کائڻو آهي، اسان کي نوڊلز کائڻا آهن. هاء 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 غريب جو ٻار سين پيء سان گڏ بازار ويو، ابا قرآن the ڊوئي ميڪون ٽماٽي ته گهن ڏي، ميڪون گوبي ته گهن ڏي نه ته روڊ تي ڊراپ آ سائين. امير ماڻهن جا جيڪي ٻار هوندا آهن انهن کي مختلف وڊيو گيمز هونديون آهن، آء پيڊ تي کيڏندا آهن، ڪمپيوٽر تي ليپ ٽاپ تي گيمز کيڏندا آهن. اتي سائين غريب جا ٻار ماري ٿا وڃن. ڪيئن؟ لوسي ڪتا ڳوليندا آهن. ننڍڙا ڪتڙا ڳوليندا لوسڙي. امير ماڻهو جو اگر ڪيڏو به نقصان ٿي ويندو نه 5 ڪروڙن جو نقصان ٿي ويندو 10 ڪروڙن جو چوندو ڪائي ڳالهه ناهي نو پرابلم 10 ڪروڙن جو نقصان ٿي ويو. اتي غريب جا سائين 10 رپيا گم ٿين پوء ڏس مهمانن کي ڪٽيندو ستل ٻارن کي اٿائيندو لتون هڻندو اٿي ني بابا تنهنجي هيٺ پيو آهي ڪلهه به تون چورايو هو. امير ماڻهو جڏهن خواب به ڏسندو آهي نه اهي اميراڻا خواب ڏسندو آهي. ڪڏهن ڏسندو آهي لنڊن ۾ مان ويٺو آهيان اتي ناشتو ٿو ڪيان، ڪڏهن ڊنر ٿو ڪيان فرانس ۾، ڪڏهن آمريڪا ۾ مان ناشتو ٿو ڪيان لنچ ٿو ڪيان. غريب کي خواب ۾ ڦٽنگ، ڪيئن؟ گٽر ۾ ڪري ويو، چنگچي لتاڙي ويس، ڪنهن جي اوچتي بندوق لڳي ويس. امير ماڻهوء جو پيار ڪرڻ جو اسٽائيل به پنهنجو هوندو آهي. پيار جو اظهار ڪندو، excuse me miss, I like you, I love you, you know. اتي غريب ماري ٿو وڃي سائين. ڪيئن؟ پيار ڪرين ٿي جا وجهان ڪهاڙيء ۾ هٿ. امير ماڻهو جيڪو هوندو آهي نه اهو جڏهن به ڪنهن کي خيرات ڏيندو فقير کي ان کي اڃا دعا ملندي الله ڪندو اڃا ڪروڙ پتي ٿيندي اڃا ارب پتي ٿيندي. غريب ڪنهن کي سو روپيو به ڏيندو ان کي دعا به ائين ملندي ابا گل محمد الله ڪندو ڪارائي ملندي بابا الله ڪندو عيوضا ڀريندو رهندين. امير ماڻهن جون مايون به امير هونديون آهن. امير ماڻهن جون مايون امير هونديون آهن باقاعدي. اهي اگر ٽانگي تي به ويٺيون هونديون انهن کي به انجواء ڪنديون oh my dear what a what a travelling you know. هتي سائين غريب جون مايون ماري ٿي وڃن. ڪيئن؟ غريب جي مائي جهاز ۾ ويهندي ان ۾ به الٽيون ڪندي هلندي. ابا ڙي ڇا ۾ ويهاري ٿو بند ويٺي آهيان سڄي ابس ٿي ٿئي پئي. امير ماڻهن جي مائي ستي پئي هوندي نه ائين لڳندو جنت جي حور ستي پئي آهي. هاء هاء غريب جي مائي گهر ۾ ستي پئي هوندي ائين لڳندو ڄڻ ٽرڪ مان ڳئون ڪري پئي آ. بهرحال يار تون نه سمجهندين ان ڳالهه کي. مان نٿو سمجهان نه سائين. تون نه سمجهندين ڳالهه کي اسان جي ملڪ جا سياستدان جيڪي آهن ڏاڍا زبردست. الله حياتي ڏي مولا سائين انهن کي. ۽ سياستدانن جي وري تقرير ڪرڻ جو اسٽائل به پنهنجو پنهنجو زبردست. ڪمال جو. جي اڳوڻو صدر هو پرويز مشرف الله شل دنالي نصيب ڪريس. ان جي تقرير ڪرڻ جو اسٽائل زبردست آهي ڳالهائڻ جو اسٽائل. هو ديکو ڀائيو لسن ٽو مي ڪيئرفولي. هر چيز ڪي ايڪ پلاننگ هوتي هي ايڪ اسٽريٽجي هوتي هي هماري اسٽريٽجي اور هماري اسٽريٽجي اور آپ ڪي اسٽريٽجي مين فرق هي مين ڪمانڊو هون ڪمانڊو مين ني دو جنگين لڙي هوئي هين ايڪ بي نهين جيتي وه الگ بات هي ڊيٽيل مين نهين جائين آپ لوگ. اسان کي ڏاڍو فخر ٿيندو آهي آصف علي زرداري صاحب تي پهريون پريزيڊنٽ ٿيو اسان جو ان جو انداز به پنهنجو آهي. بي بي ڪي مزار پي ڪجھ لوگون ني ڪها پاڪستان نه کپي نه کپي ليڪن مين ني ڪها پاڪستان کپي کپي نواز شريف کپائي ڇڏيو. نواز شريف يار ڏاڍو معصوم ماڻهو آهي اهو. هاء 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 الله ۽ روئيندو ٿو وتي ان جي تقرير ڪرڻ جو اسٽائل ئي پنهنجو هڪڙي ڳوٺ ۾ تقرير پيو ڪري بيٺو. اور الله تعالي ڪي فضل و ڪرم سي ميري ڀائيو مجھي بتائو ڪيون نڪالا مجھي ڪيون نڪالا ڪوئي معقول وجه سمجھ مين آ رهي آپ ڪي يي ايٽمي ڌماڪي ڪس ني ڪيي ميري دور حڪومت مين لوڊ شيڊنگ ٿي. پويان هڪڙي ماڻهوء چيو توهاري دور ۾ اسان جي ڳوٺ ڏي بجلي ئي ڪونه هئي وڏا. ان کان پوء وري هڪڙو وزيراعظم ٿيو اهو انڌا جي انڌن جي ڪوٽا تي ڀرتي ٿيل آ چوڌري شجاعت. آها هو رات جو ڪارو چشمو پائيندو آ ڄڻ ويلڊنگ ڪرڻ آيو آ. بلڪل ان جو انداز ئي پنهنجو آ. ڪلچر ڊپارٽمينٽ زنده آباد. اهو ئي سمجهه ۾ آيو آخر ۾ ڪلچر ڊپارٽمينٽ زنده آباد. سڄي تقرير ڪري وڃي حرام جو لفظ سمجهه ۾ اچي هڪڙو. تقرير ڪندو آهي سائين عمران خان پي ٽي آء جو سربراهه. ڪمال آ سائين. ها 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 اسٽيج تي اچڻ سائين ميري ڀائيو اور ڀائيو ڪي بهنو يي ڪيا هي ملڪ ڪو تباهه ڪر ديا هي ان دونو ڀائيو ني ليڪن ميرا آپ سي وعده هي اگر مين آ گيا تو جائون گا نهين. اسي ڪهتي هين ڪه تبديلي آئي نهين تيسري شادي ڪر ڪي تبديلي لي آيا. ان کان پوء سائين مولانا صاحب جيڪو ڊرون حملا ڪندو آهي اچانڪ اچي طاهر القادري صاحب ان جو انداز پنهنجو آهي اسڪروٽني هوگي نيگوسيشن هوگي اس ڪي بعد ڌرنا هوگا هوگا مجھي ڪهتي هين تجھي گولي مار دين گي مار دو سينا حاضر هي ميرا مار the گولي مار the. ڏسڻي آ. ابا ڙي. وڏي مهرباني دوستو ٽائيم تمام گهٽ آهي پوئتي نعيم عباس روفي صاحب به ويٺو آهي. آها نعيم عباس روفي به آهي ۽ ماهه نور به آهي. سبحان الله باقاعدي سائين ماهه نور کي ڏسندؤ ته توهان سڀ خوش ٿي ويندؤ. آها ماهه نور جو نالو کڻندي تنهنجي چهري تي نور اچي ويو. هي اهي ماڻهو آهن نه جن سڄي عمر ميلن ۾ کدڙن جا ناچ ڏٺا آهن. پهريون دفعو زنده ڇوڪري نالو ٻڌم هاء هاء هاء. ماهه نور آ نتاشا آئي ڏسو يار. ماشاءالله زبردست فنڪار آهن. ماهه نور کي لاش به ڏسن ته اٿي ويهي رهن. اها آهي ماهه نور ماشاءالله. بلڪل بلڪل ۽ فنڪار تمام گهڻا آهن ۽ هي جيڪي ميوزڪ ڇڏي هليا ويا آهن شاهد رضا صاحب اچو ساز سنڀاليو پنهنجا وڏي مهرباني معزز خواتين و حضرات ڪيئن لڳي پرفارمنس تاڙيون ٻڌائينديون توهان جون. وڏي مهرباني خوش هجو آباد هجو.